بلوچستان اسمبلی دیوان یک رندے پدا 50 منٹ ءِ دیری ءَ چہ بندات بوتگ۔ چہ ایشی ءَ رکن بلوچستان اسمبلی فرح عظیم ءُ ایم این اے مولانا ہدایت الرحمان ءَ اعتراض کتگ، چوشکہ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، ہما باسک دیوان ءَ دیر ءَ کاینت، آہانی تنکا کاٹگ بہ بیت۔ چوشکہ فرح عظیم ءَ گوشتگ، دیوان ءَ وہد ءِ پابندی کنگ بہ بیت۔ اجلاس 17 مئی ءَ سہب ءِ 11 بجہ داں مہتل کنگ بوتگ۔ کوئٹہ ءَ بلوچستان اسمبلی ءِ ڈن ءَ زمیندار ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ چہ دراجیں لوڈ شیڈنگ ءِ ہلاپ زہرشانی برجاہ انت۔ زمیندارانی گوشگ انت، داں وہدے مارا بیسہ دئیگ نہ بیت، ہما وہد تک ما وتی زہرشانی ہلاس نہ کنیں۔ آیاں گوشتگ، اگاں مئے لوٹ منگ نہ بوتاں، گڑا ما بلوچستان ءِ دراہیں مزن دگاں بند کنیں۔ بلوچستان اسمبلی دیوان ءَ عاصم کرد گیلو ءَ پیسریگیں صوبائی اسمبلی ءِ باسک سردار یار محمد رند ءِ سرا ترندیں بھتام جتگ۔ آئی ءَ گوشتگ، سئے روچ ساری ءَ منی پی اے روچ ءِ رژنائی ءَ کشگ بوتگ۔ پیسریگیں ایم پی اے ءُ ایم این اے سردار یار محمد رند باز وہد ءَ چہ منی پی اے ءَ بیہار دئیگ ءَ انت۔ میر اصغر جتوئی بازیں رند ءَ دروگیں ایف آئی آر ءَ ہوار کنگ بوتگ۔ مبینہ وڑا عاصم کرد گیلو ءَ گوشتگ کہ منی گورا 100 مردمانی شواہد ساری آں۔ بلوچستان اسمبلی دیوان ءَ شہید سالار میڈیکل کالج ءِ قرارداد نمبر 6 یک رندے پدا موخر کنگ بوتگ۔ ہواریں قرارداد پیش کنگ ءِ واستہ ہچ رکن پیش نہ بوتگ۔ زانگ بہ بیت، ہما صوبہ ءَ تعلیمی ایمرجنسی لگتگ، ہما صوبہ ءَ میڈیکل کالج ءِ قرارداد پاس ہم پیش کنگ نہ بوتگ۔ دیوان ءَ ظفر آغا ءَ بلوچستان ءِ چیک پوسٹانی درگت ءَ وتی موقف پیش کنان ءَ گوشتگ، بلوچستان ءِ چیک پوسٹاں مہلوک ءَ چہ زر پچ گرگ بیت۔ آئی ءَ گوشتگ، وہدے زمیندار وتی سولر سسٹم ٹرانسپورٹ ءَ کناں، آ ہم چیک پوسٹ ءِ سرا تکانسر کنگ باں۔ کسٹم ءِ نیمگ ءَ چہ ہمک آس ءُ آم ءَ چہ زر پچ گرگ بیت۔ ایم پی اے ظفر آغا ءَ گوشتگ، اے درگت ءَ بازیں ویڈیوز ہم سوشل میڈیا ءِ سرا شنگ آں۔ اگست 2002 ءَ مستونگ ءَ ہارانی سبب ءَ لنگشک، واسل ءُ منگچر روڈ بٹہ ایریا باز اثرمند بوتگ۔ 2 سال گوزگ ءَ پد ہم ہچ وڑیں بحالی کار نہ بوتگ، چہ ایشی ءَ دمگی ٹریفک اثرمند انت۔ مہلوک ءَ لوٹ کتگ اے روڈ شر کنگ بہ باں، دانکہ سفر کنگ ءَ آسراتی بہ رسیت۔ Chief justice of Balochistan high court محمد ہاشم کاکڑ ءَ خضدار ءِ تر ءُ تاب کتگ۔ بلوچستان high court video link circuit bench ءِ افتتاح ہم کتگ۔ ویڈیو لنک ءِ وسیلہ ءَ ہائی کورٹ ءِ جج کیس گوشدار انت۔ کوہی دمگاں مردم وتی دلوتاں بہا کناں، پہ کوئٹہ ءَ کیس ءِ پیروی کنگ ءَ کایاں، بلے نوں ویڈیو لنک ءِ وسیلہ ءَ اے کیس چہ خضدار ءَ گوشدارگ بیت۔ تہی کارانی صوبائی وزیر میر ضیاء لانگو ءَ چہ جرمن قونصل جنرل ڈاکٹر روڈیگر لوٹس ءِ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ ایڈیشنل سیکرٹری داخلہ، ڈی سی قلات بلال شبیر ءُ اعزازی سفیر قونصل جنرل جرمن مراد بلوچ ہم ہوار بوتگ۔ جرمن قونصل جنرل ءَ میر ضیاء لانگو ءَ وزارتی عہدہ ءِ سنبھالگ ءِ سرا مراد باتی داتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ امن ءُ ایمنی جاورھال ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ کوئٹہ ءَ گرم ءِ زور گیش بوتگ، چہ ایشی ءَ مردم دگانی سرا اوشتاتگیں ریڑیاں چہ سردیں شربت وراں ءُ گرم ءِ زور ءَ کم کناں۔ گرمی گیش بوگ ءَ گوں کوئٹہ شہر ءِ جتا جتائیں دگانی سرا شربتانی ریڑی ہم گیش بوتگاں۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ حکومتی گامگیجاں چہ گران نیادی گر ءُ دار بوگ ءَ انت ءُ در ملک ءَ سرمایہ کاری روچ پہ روچ ودی بوان انت۔ اسٹاک مارکیٹ ہمک روچ ریکارڈ پروشگ ءَ انت، بلے تحریک انتشار ءَ اے گپ ہضم نہ بوگ ءَ انت۔ آزاد کشمیر یک ہاسیں اسٹیٹے ءُ بنجاہی حکومت گرانٹ ءَ چہ آزاد کشمیر حکومت ءِ معاملات ءَ چلائینگ ءَ انت۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، ما اپوزیشن لیڈر عمر ایوب ءِ گپ ءِ حمایت کناں۔ آئین پروشکانی سرا سنگین گداری دفعہ آرٹیکل 6 جنگ لوٹی و ایشی بندات ایوب خان ءَ چہ بوگ لوٹی، پرچا کہ اولی مارشل لا ایوب خان ءَ جتا۔ عمر ایوب ءِ گشتانک ءِ پسہ ءَ دیمپانی ءِ وزیر خواجہ آصف ءَ پیسریگیں فیلڈ مارشل ایوب خان ءِ میت قبر ءَ کشگ، پاہو دئیگ ءِ لوٹ کتا و گوشتگ، آئین پروشکانی ہلاپ آرٹیکل 6 جنگ بہ بی، بندات ایوب خان ءَ چہ بوگ لوٹی۔ قومی اسمبلی اپوزیشن لیڈر عمر ایوب خان ءَ گوشتگ، خواجہ آصف ءَ گوستگیں روچ ءَ منی پیرک ءِ ہلاپ گپ جنان ءَ غیر پارلیمانی الفاظ ادا کتا۔ قومی اسمبلی دیوان ءَ وتی ہیالانی درشان کنان ءَ اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ، زیک خواجہ آصف ءَ ذاتی نماز داتگاں۔ صدر ایوب خان تاریخ ءِ باریں مارشل لا سکندر مرزا ءَ جتا۔ اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ کہ ما مہلوک ءِ ووٹ ءَ چہ ایوان ءَ اتکگیں۔ ریحانہ ڈار ءَ چہ خواجہ آصف ءَ پروش رستگ۔ خواجہ آصف ءَ فارم 47 ءَ چہ کٹتا۔ اے ریحانہ ڈار ءِ چہ پروش ورگ ءِ سبب ءَ برانز گپتا۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس ءَ موبائل فون کمپنی ءِ درخواست ءِ سرا 27 مئی ءَ داں حکم امتناع شنگ کتا و سرکار نان فائلرسانی موبائل فون سمز بند کنگ ءَ چہ داشتگ۔ زانگ بہ بیت، تیوگیں ملک ءَ نان فائلرسانی سمز بلاک کنگ ءِ سرا ایف بی آر و ٹیلی کام آپریٹر ءِ نیام ءَ تفاق بوتا۔ ایف بی آر ءِ ردا 10 مئی ءَ 5000 نان فائلرسانی سمز بلاک کنگ ءِ تفصیلات ٹیلی کام آپریٹر ءَ دئیگ بوتگاں۔ سپریم کورٹ ءَ نیب ترامیم کیس ءَ بانی پی ٹی I video link ءِ وسیلہ ءَ پیش بوگ ءِ اجازت داتا۔ سپریم کورٹ ءِ چیف جسٹس قاضی فائز عیسیٰ ءِ سروکی ءَ پنچ باسکی لارجر بینچ ءَ نیب ترامیم کالعدم قرار دئیگ ءِ ہلاپ حکومتی اپیل ءِ سرا کیس گوش داشتا۔ بینچ ءَ جسٹس امین الدین، جسٹس جمال مندوخیل و ایدگہ ہوار بوتگاں۔ اے نیام ءَ پراسیکیوٹر جنرل نیب و وکیل پنجاب حکومت ءَ گوشتگ، اے کیس ءَ ما بنجاہی حکومت ءِ دلائل ءَ اپنائینیں، چوش کہ ایڈوکیٹ جنرل خیبر پختونخوا ءَ گوشتگ کہ ما نیب ترامیم ءَ کالعدم قرار دئیگ ءِ پلہ مردی کنیں۔ تیوگیں ملک ءَ سیمنٹ ءِ ریٹیل نیاداں کمی ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان بیورو برائے شماریات ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں ہفتہ وار رپورٹ ءِ ردا 9 مئی ءَ ہلاس بئیوکیں ہفتگ ءَ سیمنٹ ءِ یک پیلک ءِ اوسط ریٹیل نیاد 1207 کلدار ریکارڈ کنگ بوتگ۔ ملک ءِ زرباری دمگاں سیمنٹ ءِ یک پیلک ءِ نیاد 1199 کلدار ریکارڈ کنگ بوتگ، ہما کہ گوستگیں ہفتگ ءِ مقابلہ ءَ 0.8 درسد کم انت۔ زرباری دمگاں سیمنٹ ءِ یک پیلک ءِ نیاد 1200 کلدار انت، چوش کہ کوئٹہ ءَ 1195، خضدار ءَ اوسط ریٹیل نیاد 1177 کلدار، کراچی ءَ 1167 کلدار، چوش کہ حیدرآباد ءَ 1180 و سکھر ءَ 1300 ریکارڈ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ بلوچستان ءَ زرعی ٹیوب ویلاں شمسی توانائی ءَ بدل کنگ ءِ عمل ءَ تیز کنگ ءِ کڈنی داتگ و گوشتگ، بنجاہ ہمک وڑیں کمک کنگ ءَ ساڑی بیت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بلوچستان ءِ جیڑھانی درگت ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ I am F مذاکرات ءَ چہ پیسر ہزانگی وزیر محمد اورنگزیب ءَ چہ ایف بی آر ءِ چیئرمین و ممبران ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ I am F ءَ گوں برجاہیں مذاکرات ءِ پیش رفت ءِ جائزہ زورگ بوتگ و ایف بی آر حکام ءَ ہزانگی وزیر ءَ I am F ءِ نوکیں لوٹ و آئی ءِ اثرات ءِ سرا بریفنگ داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیر دستی ءَ وزارت نجکاری و نجکاری کمیشن ءِ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ مزن وزیر شہباز شریف ءِ چیر دستی ءَ وزارت نجکاری و نجکاری کمیشن ءِ امور ءِ سرا چار و ٹپاس زورگ بوتگ۔ مزن وزیر ءَ اسٹریٹجک ادارہاں ابید درستیں حکومتی ملکیتی ادارہانی نجکاری ءِ جارانک جتگ۔ دیوان ءِ نیام ءَ 5 سال ءِ نجکاری پروگرام ءِ روڈ میپ پیش کنگ بوتگ۔ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءَ گوشتگ، صوبہ ءِ درستیں مزنیں وانگ ءُ زانگی ادارہ مئے درستانی مشترکہ اثاثہ آں۔ بلوچستان پبلک سیکٹر یونیورسٹیز ءَ کوالٹی ایجوکیشن ءِ فراہمی ءَ یقینی جوڑ کنگ، درپیش مالی جیڑہ زوت گیش گیوار کنگ، دیر دراجی دمگاں گریب نودربراں ہاسیں پیکج دئیگ ءِ ضرورت انت۔ آئی ءَ دو ٹوک لبزاں واضح کتگ، اگاں بنجاہ ءُ صوبہ دوئیں حکومت ہائر ایجوکیشن ءِ واستہ ایر کتگیں بجٹ ءَ بروقت گیشی نہ کت، گڑا صوبہ ءِ درستیں یونیورسٹیز بازیں جیڑہانی آماچ باں۔ جیکب آباد ءِ تحصیل ٹل ءَ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک ءَ زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں ٹائر سوتکگ، دگ بند کتگ ءُ سیپکو ءِ ہلاف نعرہ ءُ گام جتگ۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مئے زند سک باز اثرمند انت، انتظامیہ ایشی ءِ نوٹس ءَ بزوریت۔ بارڈر بچاؤ تحریک ءِ راہشون سعود داد، یونس بلوچ، کاروباری شخصیات ءُ ایدگہ سیاسی گلانی سروکاں مشترکہ پریس کانفرنس ءَ چہ تران کتگ، گوشتگ ہمک وہد ءَ بارڈر ءِ سرا بندش جنگ ءَ نیزگاریں مہلوک ءَ گوں مزنیں زوراکی یے ءُ معاشی جیڑہ ءَ ودی کنگ ءَ انت۔ بلوچستان ءِ زمیندار ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ چہ دراج کشیں لوڈ شیڈنگ ءِ ہلاف صوبائی اسمبلی ءِ دیما نندانک ششمی روچ ءَ برجاہ انت۔ زمیندار ایکشن کمیٹی بلوچستان ءِ گوشگ انت، کوئٹہ کے الیکٹرک سپلائی کمپنی کیسکو ءِ نیمگ ءَ چہ 24 کلاکاں زرعی فیڈراں بمشکل 3 کلاک لین دئیگ بیت، چوشکہ کیسکو حکام ءَ 6 کلاک لین دئیگ ءِ سدکی داتگ۔ زمیندار ایکشن کمیٹی بلوچستان ءَ حکومت ءَ چہ لوٹ کتگ، درستیں ٹیوب ویلساں سولر سسٹم ءِ سرا بدل کنگ بہ باں ءُ زمینداراں کھاد ءُ لین ءِ سرا سبسڈی دئیگ بہ بیت۔ جوائنٹ ایکشن کمیٹی جامعہ بلوچستان ءِ سروکی ءَ جامعہ بلوچستان و ریسرچ سینٹر ءِ استاد زاکران، آفیسران ءُ ملازمیناں گوستگیں 4 ماہ ءَ چہ پگار نہ رسگ ءِ ہلاپ ءُ مالی بحران ءِ جیڑہ گیشگیوار ءِ واستہ جامعہ بلوچستان ءِ مین گیٹ دیما نندانک تنیگا برجاہ انت۔ زہرشانی کیمپ ءَ مقررین ءَ گشتانک ہم داتگ۔ وتی گشتانک ءَ ایشاں گوشتگ، جامعہ بلوچستان و ریسرچ سینٹر ءِ استاد زاکران، آفیسران ءُ ملازمین وتی پگار ءُ پنشن ءِ واستہ زہرشانی درشان کنگ ءَ انت۔ اے زہرشانی ءِ آسرا سروزیر بلوچستان ءُ ممبران صوبائی اسمبلی ءَ جار جنان ءَ سدکی داتگ کہ آں بیل آؤٹ پیکج داتگ، بلے تنیگا فنڈ شنگ کنگ نہ بوتگ انت۔ جمعیت علماء اسلام ءِ ضلعی امیر مولانا عبدالرفیق ءُ اے دگراں پریس کانفرنس کنان ءَ گوشتگ، کوئٹہ ءِ شہریاں بازیں جیڑہانی دیمپانی انت۔ شہری بنیادی آسراتی ءَ چہ زبہر انت، شہری گیس ءُ لین ءَ چہ ہم محروم انت۔ امن ءُ ایمنی ءِ جاور گہتر نہ انت ءُ نہ ہی مہلوک ءِ جان ءُ مال محفوظ انت۔ گیس ءِ گرانیں بل دیم دئیگ بوگا انت ءُ سوئی سدرن گیس کمپنی ہائی کورٹ ءِ فرمان ءِ سرا عمل کنگا تیار نہ انت۔ شہر ءَ اسٹریٹ لائٹ ہراب انت، چہ ایشی ءَ کرائم ءَ گیشی بوگ ءَ انت۔ تاجر برادری ءَ جتائیں دارانی اہلکار تنگ کناں۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ چیئرمین نصراللہ بلوچ ءِ ہمراہ اے دگہ راہشوناں کوئٹہ پریس کلب ءَ زہرشانی کیمپ ءَ پریس کانفرنس کتگ۔ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ نصراللہ بلوچ ءَ گوشتگ، I S P R ءِ ردا بلوچستان ءِ دمگ مچھ ءُ گوادر ءَ فورسز ءَ گوں مقابلہ ءَ بیران بوتگیں ودود ساتکزئی ءُ کریم جان ءِ نام ہم گار ءُ بیگواہیں مردمانی لسٹ ءَ ہوار انت۔ ایشی ءَ ما تنظیمی سطح ءِ سرا رد کن ایں۔ کراچی ءَ گرمیں زور ءَ گیشی بوگ ءَ انت، چوشکہ اے نیام ءَ کے الیکٹرک ءِ نیمگ ءَ چہ جتائیں دمگاں لوڈ شیڈنگ ءَ چہ گرم ءَ ہوار اذیتاں ہم گیشی بوان انت۔ کراچی ءَ کے الیکٹرک ءِ گیشتر دمگاں اعلانیہ ءُ غیر اعلانیہ وڑا 12، 12 کلاک ءِ لین لوڈ شیڈنگ ءِ رد برجاہ انت۔ چہ ایشی ءَ شہری ترندیں گرم ءِ سبب ءَ نادراہیانی آماچ بوگ ءَ انت، چوشکہ چکانی وانگ ءُ زانگ ءِ سرگرمی ہم اثرمند بوگ ءَ انت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 453 پوائنٹ ءِ گیشی ءَ پد 74,229 ءِ سرا اتکگ۔ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈ سرا انڈیکس 73,799 پوائنٹ ءِ سرا بند بوتگ۔ دومی نیمگ ءَ انٹر بینک ءَ مروچی بیپار ءِ نیام ءَ امریکی ڈالر 10 پیسہ گران بوتگ۔ پاکستان ءِ 80 درسد ءَ چہ گیش دمگاں مروچی درجہ حرارت گیش بوگ ءِ گمان انت۔ موسمیاتی تجزیہ کار ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ ملک ءِ گیشتریں دمگاں 18 ءَ بگر داں 20 مئی ءَ گرمیں زور گیش بیت کنت۔